أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. قال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والدي وولدي والناس أجمعين. صدق اللہ العظیم. ہر قسم کی حمد و ثنا اللہ خالق کائنات مالک ارض و سما کے لیے لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء والی بدخاب والی حوض کوثر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم کی ذات طیبہ پر، وہ نبی رحمت جو کائنات کے لیے رحمت بن کے آئے. تو عزیز ساتھیوں، بزرگوں، بھائیوں، جو آیت کریمہ میں تمہارے سامنے تلاوت کیتی ہے، اس کے اندر رب کائنات نے دنیا دی چیزاں کا تذکرہ فرمایا ہے.